آنادان اوخویورام. آمما نه تمام آنالارین ساغلیغینا، خئیر. او آنالارین ساغلیغینا من هئچ واخت اوخومارام کی، اوغلو ساتا کورکه‌نه. آی نؤکرم. اولماغیندان اولماماغی یاخشیدیر. باغیشلاسینلار جماعتیمیز، هامیمیز کورکه‌نیک. هامی‌نین بیر دنه خانیمی وار، قایننه‌سی وار، قایناتاسی وار. آمما ننه وار، 10 دنه اوغلو ساتیر، بیر تیکه چؤره‌یه وئریر، اونو دا قویور کورکه‌نین آلتینا. بوندان ننه چیخماز. ننه‌لیک اوندان یاخشی. ساغ اول، باشقان. ساغ اول، قارداش، ساغ اول. دئییرم، باهار فصلی‌دیر، هاوالار تمیز. گونش نور ساچیردی، پارلیردی دنیز. بیر اوغول وار ایدی، بیر گؤزل آنا، آنا محبتی سیغماز آسمانا. اوغلان بیر قیز اوچون گزیردی دلی دیوانه. کؤنلو محبتدن اولموش بیر یانه. بیر گون اوغلان راست اولدو قیز ایله، اوره‌یین آچدی اونا بو سؤز ایله. دئدی: «آی گؤزل، سئویرم سنی، سئویرم سنی. سنین عشقین بیمار ائدیبدیر منی.» قیز نه دئدی؟ قیز دئدی: «آی گؤزل اوغلان، بو عشقی ثبوت ائله‌مک لازیمدیر. نه‌تهر ثابت ائله‌ییم؟» دئدی: «آی گؤزل اوغلان، اگر سئویرسن منی، منه گتیرمه‌لیسن آنا اوره‌یی. اؤز دوغما آناوین اوره‌یین کس چیخارت گتیر منه. منه ثابت اولسون، منه سن عاشیقسن، منی ایسته‌ییرسن.» بو سؤزو قیزدان ائشیتجه اوغلان گئنه ائولرینه قاییتدی دورمادان. اوغلان گلیردی، گؤردو آناسی یورغون. یاتمیش آنانین رنگی سولغون. اوغلان اؤز سود آناسینا وئرمه‌دی آمان. خنجری ووراراق تؤکولدو القان، کسدی، چیخارتدی آنا اوره‌یی. ائله بیلدی حاصل اولدو آرزو دیله‌یی. اوغلان بیر الینده آنا اوره‌یی یوللاندی قیزگیله. آمما گلیردی، آیاقلاری دولاشدی. ییخیلدی، بیر داشین اوستونه آشدی. اوغلان چوخ ازیلمیشدی، قالخمیردی یئردن. آنا اوره‌یی دانیشدی بیردن. دئدی: «برکمی ازیلدین؟ آخی قوربانین اولوم، چوخ تله‌سیردین. سنین آیاغیوا توخونان داش منیم اوره‌ییمه سانجیلایدی، ای کاش.» اوغلان باخدی، بیر شئی آنلامادی. یوللاندی قیزگیله: «آی گؤزل، سئویرم سنی. سنه بودور گتیرمیشم آنا اوره‌یی.» قیز دئدی: «ای نامرد، ای نامرد، نه‌دیر سنده بو غیرت؟ اؤز سود آناسینی اؤلدورن اوغلان، اوندا نه عهد اولار، نه ده کی پیمان. صاباح بیر باشقاسینی سئورسن، منیم ده اوره‌ییمی اونا وئررسن.» بو سؤزو قیزدان ائشیتجه اوغلان گئنه خنجرینی چکدی دورمادان، قیزین دا باشینی آییردی جاندان. بابا، بیر باشقاسینی سئورسن، منیم ده اوره‌ییمی اونا وئررسن. بو سؤزو بو سؤزو قیزدان ائشیتجک اوغلان، گئنه خنجرینی چکدی دورمادان. قیزین دا باشینی آییردی جاندان. دئییرم، اوغلان بیر الینده آنا اوره‌یی، چیینینده محو اولموش آرزو دیله‌یی. بو دهده یوللاندی مزارستانا، هله ده باخیردی، یازدی داستانا. آی ائللر، اوغلان هم قبیر قازیردی، هم آغلیردی. ای، اوغلان هم قبیر قازیردی، هم آغلیردی. باشلاریندا اوره‌یینی داغیردی، بالام، بالام، بالام. بیر داشین آلتیندا اوتورموش ایلان، او دا گؤردو چوخ آغلاییر اوغلان. بیر داشین آلتیندا اوتورموش ایلان، او دا گؤردو چوخ آغلاییر اوغلان. ائله فیکیرلشدی، من گرک اؤلدورم بو نامردی. ساریلدی بوینونا نامرد اوغلونون، ووراراق تؤکولدو گؤزلری اونون. ایلان اوغلانین عؤمرونو یئتیردی سونا. گلین بیز ده لعنت اوخویاق اونا. ایلان اوغلانین عؤمرونو یئتیردی سونا. گلین بیز ده لعنت اوخویاق اونا. دئییرم، بی‌غیرت اوغولدان، ناموسسوز قیزدان سونسوزلوق یاخشیدیر فانی دونیادا.